سندھ ءِ نامداریں سندھی راجدوستیں راہشون ءُ قومی عوامی تحریک ءِ بنہشت ایر کنوک رسول بخش پلیجو ءِ مرچی ششمی سال روچ دارگ بوہگ ءَ اِنت۔ رسول بخش پلیجو ٹھٹہ ءِ میتگ منگر خان پلیجو ءَ 21 فروری 1930 ءَ ودی بوتہ۔ آئی ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ سندھ ءِ مدرسۃ الاسلام کراچی ءَ چہ در برتہ۔ ایس ایم لاء کالج ءَ چہ قانون ءِ ڈگری گپتہ۔ رسول بخش پلیجو ءَ اردو، انگریزی، عربی، بلوچی، سندھی ءُ ایدگہ زباناں مہارت حاصل بوتہ۔ رسول بخش پلیجو یک قوم پرستیں راہشونے بوتہ، بلے آئی ءَ مدام ملک ءِ آئین ءِ درچاں وتی حقانی گپ جتہ۔ آ یک مزنیں ادیب، دانشور ءُ شاعرے بوتہ۔ آئی ءَ دو درجن ءَ چہ گیش کتاب سندھی زبان ءَ نبشتہ کتگاں۔ آئی ءَ آمرانہ دور ءَ فوجی آمرانی ہلاف ءَ مدام جہد کتہ ءُ آئی ءَ قید ءُ بند ہم اوپار کتہ۔ رسول بخش پلیجو 6 جون 2008 ءَ کراچی ءَ 88 سال ءِ عمر ءَ بیران بوتہ۔